سلامات أوني لما أنت مدرسة مدرسة زرابة خانزلا لومي كبهال زوالة مجد داير إثيوبيا إيرترا تعاقيت الزلقن زولهم أتن موافر درون بدوا وأنفت تجراي كوينان أولاد سراوي تجراي تخنا تجمير الله قلير ما مرقص زمرح إلى أير إثيوبيا إذا خمزيلون كان لابنوس زوا هاي كوتانس درابي سوات كان زوا حجز أمون كتاچو ردا أمريكا خمزو ميركام سيرتران جبت أنت قبر زلا ركبات أرى إثيوبيا زعلنا مالك هذه من قالتنا لو ناس كعمود داتا مسانا سنة مكتزال سلام فتوات فلما لايك نداقبركم سبسكرايب زيقركم كعا سبسكرايب نداقبركم هانات حساب ندرئيتنا بتخمنت نداقبركم حادش دوانا مدرس لزلو سكعمود داتا مسانا وفراء وفركة أتبرع خاطق تخدين كامقوي خاخي ساعات يابكا مع تبرع خسادنا أيتال خاودنا هاي ما ناسنا لجلو وطلنا ويلا وفركم أتوبة لحم تقو تخدينكم مقوي خمكيدو كندنا يعد ما يهاوكم أليان توليد السمانية جهرة قلوتكم ساعتكم يغني ماني ناجو قلوتنا قلوتكم منيقوة قلوتكم منيقوة قلوتكم منيقوة نخيدنا فلما فيديو بزعبة مينستر تعنا إيرترا أم حوارا ميدا كزارزو على فيديو لوس كنكاتاتل إذا مثل زي أبز سومن زي أبز محبرة ومرة خبيتات كتم مالا لسريهم مالهم زي أمالتيو مجمريو كان مسرتو جدون مسارون إذا سل زرقي حوا أصدر راج كمال منستر ناي منستر تعنا زغونة أمنا نروح حسين تراغيبهم أبكلت أو زمدرناتات نايزن كلتها هجرات كم زتيو تجلسوا إذا جن أتكلم حتى زل على نجار انت دقلو خوينو منستر أمنا نروح حسين مالت منستر تعنا ناي إيرترا نمجمر جديد إحنا وح عم تتأثر دلا إذا خا نبوز حساب حتى فتير لما خناتو كنا تتعنا بكم رجال لا كفلة سلزيكر مالتيو إذا تسأل سألون وين أي ديو وين دلاتو كنا تهديو صبور لا أي مسألة مالتيو أبز حلفة سومن أمباسادر سمرر رأسهم كم تصور إناني را مالتيو إذا ما دحرنا هنا وح عم تتابع قلت وين أبصراح دحر مسنحي مالتيو أمنا نروح حسين دما نمجمر أجزاء دحرنا هنا وح عم تت مسلا أم حبرة ومن رخبيتات دوس دلو كنا تتعنا دما أبكم رجال لا بقى كاز فلة تزيك وين جن رغم زتري ودلهم حتى يفتري مالتيو قند حتى جن منيو كتكوم نزم سبات اليوم بخمي مقديم كتكو مالت اتنوح كيزي كقول زصنحو منسترات امباسادرات ببحد عدمي ما خيل حق تفطر خوين ياخذ له تقونا جن حج خمن ياخذكم نزم سبات اليوم زتململو منسيات علونا ديم ستدالو كمرحز خول سباس علونا لكم تحسبوا أمورنا تغطي الفيديو خنكر كلنا كوزر السخي وطعنا مينستر تعنا إيرتران مينستر تعنا هندن كم استرخبوت أبصابات انداقل زعين اسكن كاتاتل إيرتران هندن زاتا كم زكاياتا جاليسو مينستر تعنا ويزرو آمنا نور حسين مس أمباسادر هندا راجي كمال تراقيبا كم تزراربتا جاليسو أبت أمونغ خلتي وغان استخايدا ركب نناي كلتي وغان عبيتن متحقازن مخوانوون تجليسو الله أبتستخيل ذاته أمونغو إيرتران هندن زلو ناينو وحجيز زمدنا نمدلدال بفلايون أبعودة عنان الزلو ناي كلتي أم التحقاز نممعوال نمسفح بزكا على اللو زيتا فلالي نتبتات بعمقات كم تزاتي وانتنا جيرو كمونا زغط الفيديو هنكر كلنا هاب إيرتران شحن شوعة ميتن حمسان شدشان تانكتات كم زلوا انداقل زايو سكنكاتاتن إيرتران يغمدا إيرتران يغمبزي إيرترا شحن شوعة ميتن حمسان شدشتن تانكتات اللوا يوكي عد انجليز كا ميتن حمسان تانكتات اللوا يلوم إيرترا شحن شوعة ميتن حمسان شدشتن تانكتات اللوا It's crazy military giant مخانس سلامات إذا channel زي حدث لزخونة كلكم سبسكرايب نداقبركم سلازي اسكاب علت ثلاثة حاملة أبزلو جزي مدلواتنا ودينا بعلم زولو ويو إذا يبي لهم زولون بيجوا بتقنقركم إيه كيركم كترجع قصة تقول يوم سكاب علت ثلاثة حملة أبزلو جزي مدلواتنا ودينا تقرأي كنا عطينا يو كينات كن كفتينا سكاب علت ثلاثة زلو أزيو خلو سمعوا تجارو أمحرو ولا قالوا أدمق على السنة إذا حزي إن جبران نخفتا قبل علت تقرأي نخفتا كينات نايموتن ناي حياتن قداي ياخدكن إيلوم يوم زموتكم زلو ويولنا أزيلوم كم زغلو نحنا خم تجارو كم خم زجورن فلتينا كم خم زجورن فلتينا بوزح مغنيات نجرجن كم أخجور يوم لنا أولاد سراوي تجراي تخنا تجمير الله بمنجستنان بودبنان بسراويتنان أولاد عرم إسران كل تنفذ لهم اللي هم أو أي الرحر وعال كل خا جزي خي حلفة كتت
ساوعد كحلف يدلي نقول أول سراويت تجراين بتلي كعا أولات عرمي إسران كلتن كتاتولوا كلهم بريزيدنت إساياسن حزب إرترا بسرعة محلالفو እንዳተባለይ ብዛዕባ እንታይስ ከነካታተል እዚ ከምዚሉን ከሎ ኣብንስ ዞባ ሃይኮታ ንስድራቤት ስዋት ገንዘባዊ ሓገዝ ተዓዲሉ ኣብንስ ዞባ ሃይኮታ ዘርከቡ ሰራሕተኛታት መንግስትን ኣባላት ማሕበረሰብ ንግድን ብጠቕላላ 400,000 ናቕፋ ብምእካብ ንስድራቤት ስዋት ሓገዝ ሂቦም እቲ ብወገንዞም ዜጋታት ዝተበርከተ ገንዘባዊ ሓገዝ ኣብቲ ንስ ዞባ ዘርከቡ 12 ምምሕዳራዊ ከባብታት ንዝነብራ 80 ስድራቤት ስዋት ተዓዲሉ እዚ ተበግሶ ዚን ክርስዋት ንምኽባረን ንስድራቤቶም ንምድጋፍን ካብ ዘለዎም ጽኑዕ መብጽዓ ዝነቐለ ምዃኑ كمون زغطل فيديو هنكد كلنا لمون حيل أير إيرتران تجراين نفرتي ألف على عند تبهلا يقصد بلون من قد أير إثيوبيا إيرتراي لمن اللو عند تبهلا زوت صبصابلو سكن كاتاتل مجد أير إثيوبيا إيرترا تعاقيت زل جنزو خملس كم زي كالن نيتكيت واقع وسخ كم زجبرنا فليتو مجد أير إثيوبيا إيرترا تعاقيت زل جنزو بسنك زل بوليتيكا مسحبن مقرات حقا مسرح كملس كم زي كالا وانا فتام مسرح تتكالا فليتو وانا فتام مسرح مجد أير إثيوبيا بزهو مجلتي حجز زل ركب إثيوبيا إيرترا عنا زلو يكونن بزمهنا دمات قدام زلو دويلي ركبينهم نتقدنا بيت فردوسي دم خمسنا ورز تقاصت وانا فتام السراح بسنكيستو وصيدا بوليتيكا وسانا جنا ات بيت فردخن كساس كم زي كالن ات جنزبا بانك تاث إيرترا تعاقيتو خمزلون قليتهم تماسس هالتقام بروسيا ون كم زقات أمم بمتكاس نمفتح تعارتاتي جبر كم زلو أرديهم بتوسخ مجد أير إثيوبيا وان بعالات كم بعال كل بجبريل لالي بلان جندر نفس جبرنا وشتها جربراتات كسكا 500 وزبط وسخ واقات كيت كم زجبرا فليت الله أزوسخ زي زجبر اللي مقنعات ات النفرتي تسافرت حين كملسان كلوا ببادو أنس لازم اللسا نتيجة في الترك ساران مشفان تبهاي لستوسد سقمت مخانو تقاليتو يخون برئز وسخزي قديمهم تكيت عبز قرص استوقع استخم زي سر حبير الله بخل وقن دماء بتقى حباب تات تقرايت أبيات الدرون كم استتخلت السميع الله أتن موافر درون استهانت اللهم بوتاتات قدم حجب استخايدو خينات بوزح وتدراو نفرت زيت تانا قدايا ناب تقرايك أربار حقا تابزلون كباب تاسسرحو سلخ ساق موافر درون دماء اتتساقي زل خينات حوحات منجست إثيوبيا زملكت يو تباهيل اللون أتن موافر درون بدوا وأنفت تجراي كوينان أتحدث تتخلل لالي بلا كباو مخانو تتصبصيب اللو أتخلى دما بوجن كل العفار شفرا بستبها لكباو مخانو من جتها زينات تصبصيب مالو أزوم كل تكبابتات موافر درون السراويت إثيوبيا تغيرو مستمرت صلو مخنيات بعين وتدرا وربحاتات كم زخونان كاب تجراي كمت زخل سقات نمكل خال بقروا وتدرا متقعتي نمفتام زعلمه خمس خون تجميتا أمريكا مسير تران جبس انت قبر زلا ركبات أرى إثيوبيا زعلم ألف انت خمسة يكون أفليتا كم زفلت جبسي بقداي فلقباي إرتراد ما بقداي كيح بحرمس إثيوبيا ودبلوماسا وطريقة بزاتوا نوح جزيا وطيرا زلوا خوينان أتنكل تهجره الدماء بزحالة فقارب أوان تدقاقا مركبات بمقبار قداي كيح بحرنة مستبحر زدوا بهاجرات رايز ملكات بمبال بتزوارنا إثيوبيا زعلم مجلس خوطان كلوا جبس دمان لعلاونة جزات وحدنة إرترا زلوا دقف قليت أنا رايام أب كم زخونتها دما منستر وصا قديات إيرترا أب جبت أب زبط حلو مسام بحر دونالد ترامب أو قديات عربن قديات أفريقيا مسعود بولوس كرخون كلو بتوسخ مسعود بولوس مس منستر وصا قديات جبت إتراقي بيو دهر تم بحر دونالد ترامب أو قديات عربن هاجرات أفريقيا مس منسترات وصا قديات إيرترا جبت زجبرا ركب قال مع كنه زينا أمريكا نتي تصار إثيوبيا استودوا لفنتي أتانا جداز بالتصاب كزرقح ترى إزنا برا خوينو حجج ما زمخار مالت مسعود بولوس بمن قد علاو ناي محبراو قصات انترنت حسابو غيرو نتزوت صبصاب كاب حق زرحقن ني امريكا دبلوماسيا بقرنا افريقيا دما كاب كوننت وصاز طمزز بمبال قليصو نتا امريكا صار اثيوبيا زخونه لفنتيات انا غيدا زبلت صبصاب دما زيكون عن زيدل نغرات ندادي زنزحن زنها هرني بمبال ونقليصولو مسعود بولوس ابتي اوصيو زل مغلص وسيخو امريكا مس اثيوبيا هم دما كلن هاجرات ملاك قرنا أفريقيا سفح زوباك إحوى حارم بمتحببار حبرا وقدام النتات نمسقاميات تسرح مسحاد زوباو مشارخ تزقبر ركب دما أو لعلخان المشارخ تنابت لخت امزازي بلون دبلوماسني أمريكا تفاتت توقنات مفتار ويمفلنا ينمعماق يكونن مسكول لهم مشارخ تي بهانات من قد مسراح قجت نمكل خال النبار سلام نتسطان مدل دالني بمبال اتبوغن قل معكنه زوال تزبطاب كم حق زرحقا متامزازن كبل قليت اولو كم
ከምዝፍለጥ ኣብ ዝሓለፈ ቀረባ መዓልታት መስዑድ ብሎስ ምስና ኤርትራን ግብፅን ሚኒስተራት ወፃኢ ጉዳያት ድሕር ምርኻቡ ኣሜሪካ ምስ ኤርትራ ትገብሮ ዘላ ምቅራብ ብዝተተሓዘ ብወገንና ኢትዮጵያ ማዕከናትን ምስ ሰልፊ ብልጽግና ቅርበት ዘለዎም ናይ ማሕበራዊ ገጻት ኢንተርነት ነጠፍትን ኣሜሪካን ጸረ ኢትዮጵያ ዝኾነ ልፍንቲ ትድግፋላ ዝብል ተቃውሞ ከስምዑ ተራእዮም ዝነበሩ ኮይኖም ካልኦት ካብ ኢትዮጵያ ወፃኢ ዝኾነ ማዕከናት ድማ ኣሜሪካ ጸረ ኢትዮጵያ ዝኾነ ልፍንቲ ምሕዝነት ትምስርታላ ዝብል ጸብጻባት ክዝርጋሕ ተራእዩ ነይሩ እዩ። በዚ ድማ መስዑድ ብሎስ ነቲ ጸብጻባት ካብ ሓቂ ዝረሓቐ ምዃኑ ገሊጹ ኣሎ። ሓይሊ ኣየር ኢትዮጵያ ዘይፍለጣ ድሮናት ኣብ ከባቢ መቐለን ዓፋርን ተራእየን ክብል ሓድሽ ሪፖርት ሒዙ ከም ዝቀረበ ተገሊጹ። ናብ ላዕሎት ኣዘዝቲ ሰራዊት ምክልኻል ኢትዮጵያ ዝቀረበ ሪፖርት ከም ዘመላኽቶም እቲ ብጀነራል ይርማ መርጋሳ ዝምራሕ ሓይሊ ኣየር ኢትዮጵያ ኣብ ሰማያት መቐለን ክልል ዓፋርን ካብ ናተይ ኣፍልጦ ወፃኢ ዝኾነ ድሮናት ይንቀሳቐሳ ኣለዋ ክብል ክኸስስ ወይ ከዓ ሪፖርት ከቕርብ ተራእዩሎም። ስርዓት ብልጽግና ኣብ ዝሕዚ እዋን ተቆጻጺርዎም ዝርከቡ ናይ ቴክኖሎጂ ዓቕምታት ኣብ ካሊእ ሓይሊ ዝኣቱ ኣይመስሉ። ሓይሊ ኣየር ኢትዮጵያ ኣብ ሰማያት ትግራይን ዶብ ኤርትራን ቁፅፅር ከም ዝሰኣነ ተገሊጹ። ብጀነራል ይልማ መርዳሳ ዝምራሕ ሓይሊ ኣየር ኢትዮጵያ መንነተን ዘይተፈለጣ ድሮናት ኣብ ሰማያት መቐለን ክልል ዓፋርን ብምውፋር ኣብ ልዕሊ ሰላማውያን ሰባት ስጋት ይፈጠር ከም ዘሎ ተሓቢሩ። እዝን ቴክኖሎጂ ድሮናት ንመጥቃዕቲ ውሽጢ ሃገር ክጥቀመሉ ዝጸንሐ ሓይሊ ኣየር ኣብዚ ሕጂ እዋን ግን ኣብ ከቢድ ወታደራዊ ማሕንቆ ወዲቑ ከም ዘሎ እዋናዊ ጸብጻባት የመልክቱ። ሎሚ ካብ ዝወፁ ሓበሬታታት ከም ዝተረጋገጸ ላዕለዎት ሓለፍቲ ሓይሊ ኣየር ኢትዮጵያ ኣብ ሰማያት ትግራይን ዶባት ኤርትራን ዘለዎም ቁፅፅር ሙሉእ ብሙሉእ ከም ዝጠፍአ ይግለጽ ኣሎ። እቶም ሓለፍቲ ከም ዘመልክትዎ ኣብቲ ከባቢ ዝንቀሳቐሳ ነፈርቲ ብተደጋጋሚ ምጥላፍን ምስሓ ሲግናላትን የጋጥመን ብምህላው ነቲ ክልል ክቆጻጸርዎ ከም ዘይከኣሉ ተኣሚን ኣሎ። እዚ ጸገም እዚ ኣብ ስራሓት በረራን ወታደራዊ ምንቅስቓስን ዓብዪ ስንባደ ፈጢሩ ይርከብ። እዚ ሕጂ ዝረአ ዘሎ ምስሓት ሲግናላትን ስእነት ቁፅጽርን ከምቲ ትማል ካብ ዝተፈላለዩ ምንጭታት ዜና ዝተረኸበ ሓበሬታ ብሓይሊ ኣየር ኤርትራ ዝተገበረ ወታደራዊ ሓገዝን ቴክኒካዊ ጣልቃ ምእታውን ዝተፈጠረ ምዃኑ ይግለጽ። እዚ ድማ ነቲ ሰማያዊ ዓብላልነት ኣለን እናበለ ክምካሕ ዝጸንሐ ስርዓት ብልጽግና ናብ ዓብዪ ድንጋፅን ኣውያትን ቀይርዎ ኣሎ። ስርዓት ብልጽግና ሰማያት ኢትዮጵያ ውሑስ እዩ፣ ሙሉእ ዓብላልነት ድማ ኣለኒ ብምባል ክዛረብ እኳ እንተጸንሐ ሕጂ ግን ናቲ ኩነታት ተገልቢጡ ብሰንኪ ዘጋጠሞ ቴክኒካዊ ውድቀትን ናይ ደገ ፀቕጥታትን ኣብ ሰማያት ትግራይን ዶብ ኤርትራን ዋላ ሓንቲ ክገብር ከም ዘይከኣለ ተሓቢሩ። እቲ ሰማያዊ ሓይሊ እናተባህለ ዝመረሉ ዝነበረ ትካል ሎሚ ሰማያት ክከላኸል ብዘይምኽኣሉ ናብ ኣውያትን ፀበባን ተቐይሩ ከም ዘሎ ወታደራዊ ተንተንቲ ይገልጹ። እዚ ምንቁልቋል ሓይሊ ኣየር ኢትዮጵያ ኣብቲ ዞባ ዘሎ ወታደራዊ ሚዛን ይቕይሮ ከም ዘሎን ንስርዓት ብልጽግና ድማ ዓብዪ ስጋት ከም ዘውደቆን ይግለጽ ኣሎ። ሰላማት እዚ ቻናል እዚ ሓድሽ ስለ ዝኾነ ኩለኹም ሰብስክራይብ እንዳገበርኩም መራሕትን ልሂቃንን ብልጽግና ባሕሪ ብዘብል ዘህተፍትፍ ቫይረስ ካብ ዝልከፉ ግዜያት ኣቁፂሩሎ 3 ዓመታት ብዘይ ዕረፍቲ ለይትን ቀትርን ብዛዕባ ባሕሪ ለፍሊፎም ማዕርጉ ዲያቆን እዩ። ኣማኻሪ መራሒ ስርዓት ብልጽግና ድማ እዩ። ንናጽነትን ሉዓላውነትን ኤርትራ ኣብ መግሃስን ቁንጻብን ተዋፊሮም ካብ ዘለዉ ጉጅለ ስርዓት ብልጽግና ሓደ እዩ። መራሕትን ልሂቃንን ስርዓት ብልጽግና ኣብ ጉዳይ ኤርትራን ኤርትራውነትን ቀይሕ መስመር ሰጊሮም ካብ ሓዲድ አንደላሂጾም ከም ዘለዉ እዚ ዲያቆን ዲ ፖለቲከኛ ሓደ መርኣያ እዩ። ሃለውለው ምስማዕ ግን ዝጽላ ኣይኮነን። ኢትዮጵያ የባህር በር ስታገኝ ኤርትራ የሆነችበት ምክንያት ይፈርሳል። መነሻ አመክንዮ መነሻው ኤርትራ እንድትሆን ያደረጋት ሌሎቹም የተቀበሉት ኢትዮጵያ የባህር በር እንዳታገኝ። ልክ ኢትዮጵያ የባህር በር ካገኘች ኤርትራ ታዲያ ምን ታደርግላቸዋለች? በቃ የኤርትራ ጥቅም ያልቃል እዛ ጊዜ። ኢትዮጵያ አፍ ደገ ባሕር ምስ ረኸበት ኤርትራ ዝኾነትሉ ምኽንያት ከብቅዕ እዩ። ኤርትራ ክትከውን ዝገበራ ካልኦት እውን ዝተቐበልዎ ኢትዮጵያ ቀይሕ ባሕርን ከይትረክብ እዩ። ኢትዮጵያ ቀይሕ ባሕር ምስ ረኸበት ኤርትራ እንታይ ክትገብረሎም እያ? ጥቕሚ ኤርትራ ሽዑ ከብቅዕ እዩ። ኣዱሊስ፣ ታጁራ፣ ምጽዋዕ፣ ዓሰብ እዚኦም ኩሎም ኣብ ትሕቲ ኢትዮጵያ እዮም ነይሮም። ሕጂ ወላ ሓንቲ የለን። ባሕሪ ነጋሽ ዝነበረ ጣልያን ገዚእዎ ኤርትራ ዝብል ስም ሂብዎ። እነሆ ሕጂ ብሰላም ክንነብር ኣይከኣልናን። ኤርትራ መርከብ ኣይኮነን። ንኣብነት ሶማላውያን ወይ ሶማሌላንድ ወይ ጁባላንድ ንኢትዮጵያ ወደብ እንተሂቦማ ኤርትራ ዝኾነትሉ ምኽንያት ከብቅዕ እዩ። ኢትዮጵያ ኣብ ዝኾነ ቦታ ንኣብነት ቻይና ንኢትዮጵያ ወደብ እንተሂባ ኤርትራ ትፈርስ። ቻይና አሁን እኛና ቻይና ሩቅ ነን አይደል? ቻይና አሁን ለኢትዮጵያ ወደብ ብትሰጣት ኤርትራ የሆነችበት ምክንያት ይፈርስ። ዘገርም እዩ።
إذا عبد بدزي مس منتهي زقصر أمرهم بالصحتون خلوصا بزنورن سبات زمكر مرحبا صقنا انت هاو تتلامو انت حات يصلو يمان صقامو بمرخاتن عبوتاتن زتخبى سسعن هنطينت دما زبهرياتو سلازخونه ابزي بإثيوبيان هيك انت لاعيل زلو وفر بحري كلهم زصفشو بقرابو بالصقنا ما ازنوم صحتو بخطور صل حزب ኤርትራን መሬታን زعورو አቦታቶም አበረኻታት ሳحل ዝተረፉ ሙሉኻት ኩናት ህዝባዊ ግንባር ዝነበሩ አመሳኹቲ ቴሌቪዥናት ሓተው ክብሉ ይውዕሉን ይሓድሩን ኣለዉ ንግሊ ካብኣቶም ከም ኣብነት ንስማዕ ሆስፒታል ከረን ልዕሊ 400 ዜጋታት ዕውት መጥባሕቲ ሓበል ዓይኒ ተኻይዱ ጉጅለ ሓኻይም ዓይኒ አልበስር ምስ ኤርትራውያን ሞያውያን ብምትሕብባር ካብ 20 ክሳብ 26 ሐምለ ኣብ ሆስፒታል ከረን ልዕሊ 400 ዜጋታት ዕውት መጥባሕቲ ሓበል ኣካይዱ ኣብዚ ሰሙን እዚ ዝቐጸለ ወፍሪ መርመራታት ዓይኒ ካብ ዝተኻየደሎም ኣስታት 3000 ዜጋታት እቶም 406 መጥባሕቲ ከም እተገብረሎም ገለ ድማ መነጽር ዓይኒ ከም እተዓደሎምን ኣብ ሚኒስትሪ ጥዕና ሓላፊ ሃገራዊ መደብ ምክልኻልን ምቁጽጻርን ዑረት ኣቶ ዓለም ዘካርያስ ገሊጹ እቲ ወፍሪ ኣካል ናይቲ ዑረት ንምክልኻል ብደረጃ ሃገር ዝካየድ ዘሎ ጻዕሪ ከም ዝኾነ ብምሕባር እዚ ምስ ጉጅለ ሓኻይም አልበስር ብምትሕብባር ዝግበር ሕክምናዊ መጥባሕቲ ኣካልናቱ ከም ዝኾነ ሓቢሩ ሕማማት ዓይኒ ብሓፈሻ ሓበላ ትራኮማ ነድራ ዓይንን ድማ ብፍላይ ብሕክምና ብቐሊሉ ክፍወስ ከም ዝኽእል ግቡእ ሕክምና ኣብ እዋኑ እንተዘይተረኺቡ ግን ዑረት ከስዕብ ከም ዝኽእል ብምጥቃስ ናይ ዓይኒ ጸገም ዘለዎ ዜጋ ናብ በዓል ሞያ ቀሪቡ ክምርመር መጥባሕቲ ዝተገብረሉ ድማ ብሓኻይም ንዝተዋሃቦ ምኽርን መድሃኒትን ብግቡእ ክጥቀመሉ ተላቢዩ ሜዲካል ዳይሬክተር ዞባዊ መወከስ ሆስፒታል ከረን ዶክተር ያፌት ሃይለ ሚካኤል ብግዲኡ እቲ ብምውሃድ ምስ ጉጅለ ሓኻይም አልበስር ዝተገብረ መጥባሕቲ መቐጸልታ ናይቲ ኣብቲ ሆስፒታል ዝካየድ ዝጸንሐ ነጥፈታት ከም ዝኾነ ብምሕባር ንጉጅለ ሓኻይም ዓይኒ አልበስር ኣመስጊኑ ጉጅለ ሓኻይም ዓይኒ አልበስር ኣብ ዝሓለፈ ዓመታት ኣብ ኩለን ዞባታት ሃገርና ምርመራታት ነጸርታን መጥባሕትን ክካየድ ምጽንሑ ዝፍለጥ ኮይኑ ኣብ ዞባ ዓንሰባ ሕክምናዊ ኣገልግሎት ዝሃበ ሎማ ዓመት ንመበል 15 ግዜ እዩ ጌታቸው ረዳ አሜሪካ ከም ዘሎ ገሊጽና ነርና ኢና አሜሪካ ዝኸደሉ ብዝተፈላለየ መንገዲ ዋላ እንተኾነ ሓይኽና ደርቢና ካኢና ኣቕጣጫኻ ኣንፈትካ ቀየር ጌታቸው ረዳ ዝብል ልኡኻት ጸላእቲ ባንዳታት ናይ ገሊኦም ብሄራት ወይ ከዓ መሳርሒ ኣብይ ኣሕመድ እንብሎም ሚድያታት ዝሓዙ ክገልጽዎ ቀኒዮም እዮም بمصحف كتمص ክትክእል ለካ ጌታቸው ረዳ እምበር ሕጂ እቲ ኻሊቅ ዲስኩር ተሓሶት ዝዘረባ ኦሬዲ ለሚድና የሰልችና እዩ እዚ ሓይኽና ዝወዳእና እዩ ብኻሊቅ መንገዲ ንዓ እንዳወልዎ እንዳራኣና ቀኒና ኢና እዚ ከም ዘሎ ኮይኑ ጌታቸው ብህልኽ ብኢጎ ካብ ማሕበረሰቡ ካብ ናይ ባዕሉ ካብ ናተይ ዝብሎ ተፈልዩ እዚዩ እቲ ቀሊል ተራ ዝኾነ ጀማሪ ፖለቲከኛ ዝኽእሎ ሽርሒ እንተሃለወ ናይ ፖለቲካ ሽርሒ መጀመርያ ንጸላኢኻ ፈታው መሲልካ ካብ ቤዙ ካፍቱ ደጀኑ መፍላይ እዩ ካብ ደጀኑ ካብ ቤዙ ምስፈለኻዮ ኣያን ማእገርን ዘይብሉ ምዃኑ ምሰረጋገጽካ ድሕሪኡ ከም ድላይካ ጌርካ ትጥቀመሉ ቱል ምዃኑ ምንጋር እዩ ንጌታቸው ከምኦም ጌረሞ ማለት ኣብ ብዙሓት መድረኻት ዋላ ውሽጥና እውን ከሆም ይገብሩ እዮም ኣብ ውሽጥና ፖለቲካል ክጥቀመልካ ዝደለየ ሰብ ካብ ማሕበረሰብካ ይንጽለካ ብዙሓት ሕዚኣ ዘይንፈልጣ እንተ ንኾን ነርና ብዙሓት መኪሮም እዮም እንደ ደቢት ሚድያ ክንጽሉ ቦዚን ዘለው ካብ ህዝቢ ክንጽልዋ መኪሮም እዮም ካብ ህዝቢ ዘይትንጸል ስለ ዝኾነት ፍጹም ዘይኽእሉ ምዃኖም ምሰረጋገጽ ጥራሕ እዮም ደደቢትን ህዝብን ጠስምን ድልኽን ኮይነን ተዋሂደን ዝቃለሳ ዘለዋ እስካዕ ሕዚ ደደቢት እውን ብህዝባ ትእመን ህዝባ እውን ከዓ እተኣምን ደደቢት ሚድያ በዚ ትፍለጠሉ ምክንያት ነዚ እዩ ማለት እዩ ስለዚ በዋናነት ካብ ማሕበረሰብካ ምንጻል እቱ ተራ ጀማር ፖለቲከኛ ዝኽእላ ናይ ፖለቲካ ኮንስፓይረሲ እያ እዚኣ ሕዝን ጌታቸው ተራ ፖለቲከኛ ምዃኑ ትርእይዎ ተራ ፖለቲከኛታት እዮም ነጺሎሞ ካብ ህዝቡ ካብ ህዝቢ ትግራይ ነጺሎሞ ንኢጎ ህዝቢ ሸይጡ ንስምዒቱ ጥራሕ ህዝቢ ሸይጡ ንፖለቲካዊ ድልየቱ ጥራሕ ህዝቢ ሸይጡ ካብ ህዝቡ ተነጺሉ ኣብይ ኣሕመድ ካብ ህዝቡ ነጺሉ ፀራጊ ጫምኡ ገይሩ ከፈቢልዎ ሕዝና ኣሜሪካ ከይድካ እምንለይ እንተወለ ይኸይድ ኣብ ውሽጢ ዓዲ ሓስወለይ እንተወለ ይሕሱ
ንእሽትለን ጎጭ ዓቢልካ ወፂኻ ማይ ክሒዝካ ለፍልፍ እንተበሎ ይልፍልፍ እዚዩ እንዳገበረ ፀኒሑ ሞኒዮም ሞ እዚዩ ሞኒዮም ሕዝታ ኢሎሞ ብመፅሓፍ ምፃእ ኣይኸውንን ድሕሪ ሕዚ በቲ ትልፍልፎ ዝነበርካ ይኸይድን ኢሎም ንጌታቸው ጢባ ጢቤ ይጫወተሉ ኣለዉ فقد أمريكا فقد تفلالي هجرات مالت حزي أمريكا يزلو كم تو أبز حلف زحلفنا يو زحلف مدباتنا سرحنا له سب لو الرسي خاب إيربورت تقبلاته سب نخري أون صل أسهب كوين اللي جيت تورد تقرأي نخري أون صل أو سب كوين اللي جيت تشو أفتز خد الله تجارو إذا خلوا جيت تشو حوحات تمركزوا وي نحو واحد مرح خوينو زخبر اللي زنبره مدرخ عالم أمريكا خيدو قلص إلى زوري أسبون إيسينو جيتاتشو أو حنت مدرخ جن وصيو أو جزات تعويت إنيرو أو ناي برايفت هاوس تعويت إنيرو أو حنت مدرخ جن تسعة فوزا مدرخ زي أتري وازل لهم فلفلاتنا كم زل أخلنا حزي إذا تريوا زلهم together we can change lives زبلنا رايا community cultural night أبزبل تساتي فوقيتها واحد سبينيرو أفتو مدرخ فلفلاتنا خمس جلس قلنا تعم واحد سب كم زنا برفت مدرخ مو جيتها جن أبزا مدرخ زي أون جلس إلى زري أسب كم خمسة رخوة كيركا سلام مستبلو مراحين تتوهيلس already بود رجع خاطر جلس نجيتها جن كيدم ناب ومبرو كيدم سلام نموالون زتحاسمولو جزيئي ترعي مالتي كمون نزغط الفيديو هنكرك لنا تذكروتات كوز حالة في الفيديو هاجراوي فلسفنا إلكام مزراب من البات حارة رئيتو نايسبات قدف قداي مسلني أنا خمزخونة يخون زيغا ناتي رئيتو غلوان الخون هاجراو فلسفنا اللو يخون نزارب أشقاري قدمنا أومي تاويقن قدمي حارنت متصورات علاماتات نيرومنا حجيقن وتوم علاماتات سياتوم سلت تجبطوس توديو علامة سينا زبالا زراربا قوقوي مخانو دقي مخزخا خرفتو مانياتو باب ولقنا وي باب فتاونا ابتي نا حرنت قالسي اب نساتفلو زنبرنا حزب إرترا بمولو نا حرنت اب نساتفلو زنبره غزيه انتخونه اب هاجرنا بانديرا طراي مستنبلبله وي ناصنتنا مستاوجه وي لعلاولنتنا مسترغاغص طراي كل ነገር አብቅዩ ካቡን ደሃር ዕላማ ይብልናን ካቡን ደሃር ማዕዝን ይብልናን ካቡን ደሃር ፍልስፍና ዝባህል ይብልናን ኢሉ ዝሐስብ ዝነበረ ሰብ ዘሎ አይመስለንኩም አይነታት ተሐሳስባታት እንተነሩ የዋህነት ጥራይ ኾውን ዝኽእል ነፍሱ ወከፍ ሰብ ናይ ምንባሩ ዕላማ አለው ነፍሱ ወከፍ ዜጋ ናይ ምንባሩ ዕላማ አለው ልዕሊ ኩሉ ኸዓ ልዕሊ ነፍሱ ወከፍ ዜጋ ሓደ ህዝብ ናይ ሓደ ሃገር ዕላማ አለው እዚ ህዝብ ናይ ሃገር እዚ ካብ ኩናት ተላቂቁ ብሰላም ክነብር ምድላዩ ሓደ ሃገራዊ ዕላሙ እዩ ብሰላም ብዘይ ዕግርግር ብቅሳነት ክነብር ክደሊ ናይ ኩሉ ሰብ ባህጊ ናይ ኩሉ ዜጋ ባህጊ ናይቲ ህዝቢ ሙሉ ባህጊ ስለ ዝኾነ እዚ ከም ሓደ ሃገራዊ ዕላማ ክውሰድ ይከኣል እዚ ስለ ዘሎ ሃገርና ዝኸፈልና ኸፊልና ኣብ ናፃ ምዃን ኣብ ልዕላዊት ምዃን ደረጃ ዘብፃሕና ነዚ ናፅነትን ልዕላውነትን እዚ ከነኽብሮን ክንከላኸለሉን ስለ ዝግባአና ዕላማ ኣለና ዕላማና ኣይጠፍአን ብዘይካዚ ኣብ ውሽጢ እዚ ሕብረተሰብ እዚ ራህዋ ናይ ኩሉ ሰብ ጽቡቕ ናይ መነባብሮ ኩነታት ናይ ምምፃእ ናይ ኩላትና ጽቡቕ ድሌት ስለ ዝኾነ ነዚ ዕላማ ዝተጨባጥን ምግባርን ኩላትና ዜጋታት ናይ ሃገር ክንሰርሓሉ ዘለና ጉዳይ እዩ ናጽነት ስለ ዝመፀ ልዕላውነት ናይ ሃገር ስለ ተረጋገፀ ርህዩና ከብድና መልኢና ጽቡቕ ደቂስና ናሓድር ኣለና ኢልና ክንዛረብ ኣይንኽእልን እንተወሓደ ዝበዝሕ ህዝቢ ናይ ሃገር እዚ ጽቡቕ ኮይኑ ኣብ ጽቡቕ ኩነታት ቀሲኑ ሓዲሩ ስለ ዘየለ እዚ ሃገራዊ ቅሳነት ዘይህብ ሃገራዊ ሓላፍነት ዘባጋግስን ዘባራብርን ጉዳይ ስለ ዝኾነ ነዚ ጉዳይ እዚ ንምዕራይ ነዚ ሕቶ እዚ ንምፍዋስን ናይዚ ሃገር እዚ ናይዚ ህዝቢ ሓላፍነት ምዃኑ ስለ ንግንዘብ ዕላማ ኣለና ሃገርና ሃብታም ሃገርና ዝርህዋ ሃገርና ካብ ናይ ረዲኤት ልማኖ ናፃ ኮይና ብነፍሳት ተሓድረሉ ሃገርና ልምዕቲ ትኾነሉ
كم سب كم هزبي رئيسنا العلنا نبرلو لمينا اخلي وخون قال حاجزنا حتتنا نبرلو خنتات تقالاقلنا رئيسنا خيلنا نبرلو نخيل ناي رهوان ناي كسانتن زمن كمتص علامانا سلازخونه ناصنت سلازو توز مصخا اذا نجر توديو معنا خاب سماي وردلنا له وياب جنت نسفر علينا لنا ስለዚህ نحسب نزي ተጨባጥን ምግባሩን ክንሰርሕን ክንቃለስን ስለዘለና ሃገራዊ ዕላማ አለና ኣብዛ ሃገር እዚ ብዝተፈላለየ ምኽንያታት ኣብ ብደገ ብዝመግዛእት ዝመፀይኹን ብናይ ውሽጢ ኩነታት ዝተመዛበለ ኩነታት ዘይምዕሩይ ናይ መነባብሮን ማሕበራውን ቁጠባውን ቦታ ዘለዎ ህዝብታት ስለዝኾና ነዚ ዘይምዕሩይ ኩነታት ናይ ህዝብና بوحدو معروي استدارجه يخون قبره نخيلنا انت زي تبهله نممع الرايو كنسرح نستوصع خفلنا يتهزبي عدل زي رخبه خفلنا يتهزبي عدل كم زركبن كم تخالي بسلام بقصانت كنبر كم زغيلنا مقبار علامة سلازغونه علامة سلازلنا نزي قدفنا نزوم علامات زياتهم قدفنا ناصنت مسيو لعلاونت ترغاغيص يمو كل نجر ابقيو تلنا ኣብ ውሽጥና ጻዝኾነት ሃገር ኣብ ቅልውላውን ኣብ ድኽነትን ኣብ ክልታዕታን ክንነብሩን ስለንኽእል ካብ ከምዚኦም ዝኣመሰሉ ሓደጋታት ንኽንድሕን ምእንቲ ክንሰርሕ እቶም ንብሎም ዘለና ዓላማታት ክንጭብጦም ምእንቲ ክንቃለስ ስለዘድሊ ዕላማና ወይ ድማ ማእዝና ናጽነት ስለዝመፀ ልዕላውነት ጥራይ ስለተረጋገፀ ተወዲኡ ክንብል ኣይንኽእልና እሞ ምናልባት ሃገራዊ ፍልስፍና ኣሎ ዝበሃል ተኾይኑ أنا تبع عقمي خقول صوز إلزيو كالوت لبامات بويا مايويان زبالون كابزين لعل خقول سيخولو بعد تقلال المدام نمتاز أكل جن علامة علنا إذا علامة زي أب موداتو خيب سعنا ويوين يتقبونا فتسيمنا خيبلنا دك إسنا خنا حدر كم زي بلنا خزها غرفت. نيلو معتمدة زي مثل نيرة فتمون تخوني لتسفاي قبر باي.